صد برائے گپ جتا، ضرور آئی گوشا کپتا۔ سمجھتے نا؟ بلے مخلوق ہمیں لکھوکے سوال بنائینا۔ ای جان بوجھ کر ای سوال ہم بنائینا۔ زان تو ای بارہا، لیکن بس ہر سال ہمیں سوال بنائینی، معلوم انتی گناہ انت تو عوام را تشویش توکا مبتلا کن۔ ہر کا درساں چی ساری رمضان خوشخبری بداں، پلان تاریخ رمضان بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائتا، جہنم آس پرائی واسطہ حرام بی۔ یہ کجام موجود ہیں؟ کجام کتاب توکا لکھتا نبی پشتا دروگ بندگائیں؟ عوام را پریشانی توکا مبتلا کنت۔ نو مخلوق چی کنا؟ تنگہ رمضان نیتکا دیدا را دیا گیا۔ پلان تاریخ رمضان منو جہنم چی بچی۔ الٹا تو گناہگار بے، چہ نبی اے وڑیں گپ نہ جتا۔ اللہ رسول فرمائے، "من کذب علی متعمدا فلیتبوأ مقعده من النار"، آ کہ منی پشتا دروگیں گپی سازی، وتی ٹکانا جہنم بہ بنائینی۔ تو اللہ پاک ور رحم بکن، اے وڑیں گپاں کدی شمے کرا کان ڈیلیٹ اش کنت۔ اے وڑیں گپ شمے کرا سر بی، گپاں ما ٹیم ٹیم ڈیلیٹ کن، دیمے مردمار بگو کہ تو وتر گناہگار کنگا۔ تاکہ گپ مارکیٹ چی ختم بہ با۔ بلے آ رادیو کے کرا موجود ہیں، آ جان بوجھ کر کارن کا۔ بری گوشی، اے میسج 10 مردمان بدے، ترا خوشخبری رسی۔ ترا فضولی گپ۔ بری گوشی، اگر تو اے نکو، تیسرا بلائیں مصیبتی کپی۔ فضولی گپاں وہمی مردم وہم کن۔ کجا لکھتا کہ وہ بٹنانی جنگا 10 مردم سر را دے، ترا خوشی رسی، خوشخبری رسی؟ کجا اے چیزانی ثبوت استا؟ اللہ انچو ناما را دے ترا خوشخبری رسی، را دے ترا بلائیں مصیبتی سرا کپی۔ عجیبی مخلوق کشمکش مبتلا۔ تو بہرحال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ